السلام عليكم اعزائي المتتبعين. في هذا الفيديو ان شاء الله غنشوفوا لي فيغور دو ستيل اللي كاين في اونتيغون بريسك كاملين واللي ممكن يتحطوا في الامتحان. ركزوا معايا مزيان الى اخر الفيديو حيت في الاخير كاين واحد لا فراز فيها 4 فيغور دو ستيل غادي نشرحها ونوريكم انطلاقا من المؤشرات كيفاش تعرفوا على كل فيغور دو ستيل في هذه لا فراز. ونبداو مع لا بروميير فراز. سي بو ان جاردان كي نو بونس با انكور aux hommes. هنا اونتيغون شخص نات لو جاردان وعطاتو صفة إنسانية أنه كيفكر بحالو بحال لوم، دونك هادي سي اون بيرسونيفيكاسيون بيان سور. La phrase suivante on a et il se lève tranquille comme un ouvrier au seuil de sa journée. Ici on compare crayon à un ouvrier en utilisant un outil de comparaison, donc il s'agit de la comparaison. Dans la phrase suivante, on a dites à qui devrait-elle mentir, à qui se rire, à qui se vendre. Comme vous voyez ici, on a la répétition de l'expression à qui 3 fois. Et on a aussi une sorte de gradation à partir du verbe mentir, se rire, se vendre. Donc il s'agit ici de 2 figures de style. La première est l'anaphore, puisqu'on a répétition, et aussi on a la gradation. La phrase suivante, on a tous ces soins, tout cet orgueil, tous ces livres pleins de héros. Alors vous voyez ici, on a une répétition de l'expression tout ces ou tout cette, donc c'est l'anaphore bien sûr. Ensuite, on a cette grande force qui m'enlevait dans ses bras et me sauvait des monstres et des ombres. C'était toi? Ici, Aimon compare son père Aimon à une grande force, mais il n'a pas utilisé un moyen de comparaison, donc il s'agit d'une métaphore. Pour la phrase suivante, on a votre espoir, votre cher espoir, votre sale espoir. هنا غتقولوا لي عندنا اسبوار كتعاود، دونك واش نعتبروها انافور؟ لا، حيت الانافور كتكون عندي الكلمه كتعاود في البدايه ديال لا فراز. هنا لاحظوا معايا عندي اسبوار ومن موراها شير اسبوار، طلعنا في النيفو ومن بعد زدنا طلعنا وقلنا سال اسبوار. voyez ici il s'agit de la gradation. Ensuite on a la phrase suivante. Touteb sait ce qu'elle a fait. باش نفهموا هاد لا فراز نعرفوا لا فيغور دو ستيل اللي فيها خصنا نفهموا المعنى ديالها. هنا تيقولنا تيب كتعرف شنو دارت اونتيغون. واش تيب هي اللي كتعرف او السكان ديال تيب اللي كيعرفوا؟ دونك هنا كنقصدو بتيب بسمية المدينة بالسكان اللي فيها، وهذه كتسمى واحد العلاقة منطقية ما بين لو كونتونون اي لو كونتونو. Donc, Thèbes, شنو فيها les habitants. C'est les habitants qui savent ce que Antigone a fait. وهاد la figure de style اللي كتعبر على هادشي هذا كتسمى la métonymie. Après on a tu as choisi la vie, moi la mort. Dans cette phrase, on a 2 mots contradictoires. جوج الكلمات متضادين وفي نفس الجملة مذكورين. هادي c'est une antithèse. Ensuite, on a il faut pourtant qu'il y en ait qui mènent la barque. Et souligner le mot la barque. Ici, on a une sorte de comparaison sans un outil de comparaison. L'auteur compare la barque à Thèbes. Donc, il s'agit ici d'une métaphore. وللتوضيح أكثر فمعنى هذه لا فراز هو أن لابد الباطو واحد القائد اللي غادي يديه لبر الأمان. هنا هاد الباطو اللي هنا عندنا لا بارك في الحقيقة هي تيب والقائد هو كريون. دونك هنا عليها قلنا عندنا واحد لا ميتافور ما بين لا بارك و تيب. دونك il s'agit d'une métaphore. Après on a elle est partie touchée à mort. Vous voyez cette phrase est la réplique du chœur quand Aimon est venu chez son père pour lui demander de laisser Antigone en vie. Ce dernier a refusé fermement. دونك هنا لو كور تيقول لنا ان ايمون مشى ولكن متاثر بزاف، ولكن قالها بواحد الطريقه مبالغ فيها، يعني الى اكزاجيري. قال بانه توشي امور، يعني هذاك الرفض ديال الاب ديالو كريون كان صادم بالنسبه ليه. دونك il est touché à mort. Alors il s'agit ici d'une hyperbole.
La phrase suivante. La vie, c'est un livre qu'on aime, etc. Dans cette phrase, كنقارنوا la vie مع le livre اللي كنحبوه. Donc, هنا عندنا une comparaison sans un outil de comparaison. Donc, il s'agit d'une métaphore. من بعد عندنا la phrase un vrai petit garçon pâle qui crachera devant mes fusils. باش نعرفوا لا فيغور دو ستيل هنا خصنا بعدا نفهموا المعنى ديال هاد لا فراز. هنا هاد لا فراز كان قالها كريون ملي جا عنده لو غارد وقال ليه راه كاين محاولة دفن ديال بولينيس ملي لقاو لا بيتيت بيل ديال أنتيغون. فهنا كريون تقلق وقال بأن un vrai petit garçon pâle, un petit garçon qui crachera, ça veut dire qui projette de la salive de sa bouche. حتى نقولوا حنا كيدفل فين قدام مي فيزيل. فيزيل هو هذاك السلاح اللي هو رمز للتهديد. فكريون كان دار القانون بان ممنوع اللمس ديال الكادافر ديال بولينيس واللي قاسو فهو مهدد بالموت. ولكن كاين شي واحد اللي ما مسوقش لهذا التهديد هذا ولا يبالي بهذا التهديد. يعني il crache devant la menace de Crayon. يعني تيدفل قدام هذا القانون يعني كاع ما مسوق. يعني انا غادي ندفن بولينيس واللي بغيتو ديروه ديروه. يعني لا يبالي بهذا التهديد ديال كريون. فالتهديد هنا عنده علاقه بلي فوزيل parce que les fusils sont les moyens pour menacer. هذا السلاح هو وسيله. هذه العلاقه المنطقيه هو وسيله للتهديد. إذا هنا عندنا une métonymie. La phrase suivante, on a tu as toute la vie devant toi, tu as ce trésor toi encore. Donc هنا tu as toute la vie devant toi. La vie, c'est quoi? C'est un trésor. Tu as ce trésor. Le trésor renvoie à la vie. Donc ici on a une comparaison de la vie au trésor sans un outil de comparaison. C'est une métaphore. La phrase suivante. Crois-tu que je pourrais vivre moi sans elle? Crois-tu que je l'accepterai votre vie? كما كتلاحظوا هنا عندنا البداية ديال لا phrase كتبدا بنفس العبارة crois-tu que crois-tu que. Donc il s'agit de l'anaphore. من بعد عندنا la phrase suivante. Je suis noir et maigre, Ismène est rose et doré comme un fruit. لاحظوا معايا في هاد لا phrase ديال أنتيغون اللي كتقارن راسها بإسمين كتستعمل لي زادجيكتيف نوار اي ميغر في حين كتستعمل الاسمان لادجيكتيف روز اي دوري. دونك هنا عندي جوج الفكرات متضادين. هو ان اسم ان انتيغون راها نوار اي ميغر والعكس ديال هذا الشيء العكس ديال هذا المنظر ديال انتيغون العكس ديالو هو روز اي دوري. دونك عندي هنا دو زيدي كونتراديكتوار. دونك عندي هنا اون انتيتيز وفي نفس الوقت كتقول لنا اسمين راها غوز اي دوري كوم ان فروي. اذا عندي اون دوزيام فيغور دو ستيل اللي هي لا كومباريزون. La phrase suivante. Maintenant, tout est déjà rose, jaune, vert. C'est devenu une carte postale. Dans cette phrase, vous pouvez bien constater qu'on a trois adjectifs énumérés. عندنا ثلاثة ديال les adjectifs معدودين. Rose, jaune, vert. هاد لي تروا مو كينتميو لنفس الحقل المعجمي même champ lexical. Donc هنا عندنا une énumération, la première figure de style. Après c'est devenu une carte postale. Donc هذاك الشيء اللي شافت أنتيغون شبهاتو بواحد لا كارت بوستال ولكن ما استعملتش واحد الوسيله ديال التشبيه. اذا نقدروا نقولوا هنا عندنا une métaphore. La phrase suivante est extraite de la réplique d'Aimon quand il va parler à son père. À la fin de la réplique, il va lui dire et votre agitation, votre bavardage, votre vide sans elle. يعني votre agitation أول حاجة واللي كتر منها البافارداج واللي كتر منها لو فيد الفراغ بلا أنتيغون. دونك الأمور اللي غادي يعاني منها إيمون إلا ما كانتش أنتيغون. دونك عندي هنا واحد كيما كنحسو بها une gradation. Il s'agit ici de la gradation. Ensuite, on a la phrase de Antigone face à Créon qui lui a dit « C'est vous qui êtes laid, même les plus beaux.
Dans cette phrase, elle a utilisé deux adjectifs متضادين, contraires, laid et beau. Laid, ça veut dire mioche, qui n'est pas beau, et l'adjectif beau. Donc ici, il s'agit d'une antithèse. Ensuite, on a la phrase j'ai glissé dans la campagne sans qu'elle s'en aperçoive. هنا كتقول لنا أنتيغون بأنها دخلت لا كومباني بلا ما حسات بها دونك وبلا ما تشوفها أو بلا ما تلمحها. فلا كومباني هنا عندها واحد لا كاباسيتي هيومين هو أنها قادرة تشوف أو تلمح. إذا هذه c'est une personnification. La phrase suivante, criant, il est sorti comme un fou. Bien sûr, ici, il s'agit d'une comparaison. Après, on a la réplique de la nourrice quand il a dit à Antigone ah, c'est du joli, c'est du propre. هنا ملي كانت أنتيغون خرجات بالليل للفيلاج ملي رجعات قالت ليها لا نوريس انك بحال درتي شي حاجه مزيانه ولكن في الحقيقه هي بغات تقول لها درتي واحد التصرف ما مزيانش. Donc il a dit le contraire de ce qu'il pense. Donc ici il s'agit d'une antiphrase. Après, on a la réplique de Créon à son fils Imon quand il lui a dit Antigone nous a déjà quittés tous. Alors, هنا قال إيمون بأن أنتيغون راه déjà morte, elle est morte. D'accord. ولكن ما استعملش هو الكلمة ديال elle est morte pour atténuer هاد لا réalité باش ينقص من الحدة et pour ne pas choquer Aimon. La figure de style qui consiste à faire ça, c'est une figure de style d'atténuation. Il s'agit de l'euphémisme. Ensuite, on a la réplique d'Antigone qui a dit à Créon tu es en train de défendre ton bonheur en ce moment comme un os. Bien sûr, ici, il s'agit d'une comparaison, il est clair. Ici, on a encore une réplique d'Antigone quand il a dit au début de l'œuvre le jardin dormait encore. كما كتلاحظوا هنا فأنتيغون شخصنات le jardin وعطاته القدرة ديال النوم. Donc, il a personnifié le jardin. Il s'agit ici d'une personnification. Nous sommes toujours avec Antigone dans cette réplique quand il a dit à sa sœur Ismène tu penses que toute la ville hurlante contre toi. Alors ici أنتيغون قالت لإسمين واش كتظني أن لا فيل كلها كتصرخ ضدك. دونك هنا لا فيل كتصرخ داكوغ ولكن واش لا فيل اللي كتصرخ ولا الناس اللي ساكنين في لا فيل هما اللي كيصرخوا يعني الناس ديال تيب. دونك انا عندي واحد لا ريلاسيون لوجيك ديال كونتونون كونتونو. لو كونتونون هو لا فيل لو كونتونو هو الناس اللي ساكنين فيها. دونك ملي كتكون عندنا النوع ديال العلاقات او لي ريلاسيون لوجيك ما بين دو شوز dans une phrase كنسميوها la métonymie. Donc il s'agit d'une métonymie. Cette fois-ci avec la réplique de Créon quand il a dit à Antigone j'ai le mauvais rôle, c'est entendu, et tu as le bon. Donc dans la même phrase on a deux mots contraires, mauvais, bon. Donc il s'agit d'une antithèse. Encore avec Créon, quand il a dit à son fils Imon, oublie-la, Imon, oublie-la, mon petit. Alors, comme vous voyez ici, on a l'expression oublie-la se répète à la tête des deux phrases. Donc, il s'agit d'une anaphore. Toujours avec Créon, quand il a dit ici, Antigone ne peut plus vivre. اش قال كريون؟ قال بان انتيغون ما قاداش تعيش بمعنى غادا تموت ولكن هو عبر عليها بواحد الطريقه مخففه دون مانيير اتينيوي. هو عبر بشي حاجه اقل باش يقول لينا في الحقيقه حاجه اكبر منها. دونك لوي il a dit moins pour suggérer plus. قال اقل للتعبير عن شيء اكبر وهذه كتسمى لا ليتوت. وقبل ما ندوزو لا فراز سويفونت غنديرو واحد الملاحظه. هاد لا فراز ديال كريون اللي فيها Antigone ne peut plus vivre راه كاينه موراها لا فراز ديال Antigone nous a déjà quitté tous. دونك هاد لا فراز هادي الا تحطت مجموعه بحال هكا فهي فيها دو فيغور دو ستيل. الاولى اللي هي Antigone ne peut plus vivre فهي اون ليتوت حيت عندي لا نيغاسيون وفيها il dit moins pour suggérer plus. وعندي لا دوزيام بارتي اللي هي Antigone nous a déjà quitté فهذه l'euphémisme parce que il atténue une réalité atroce. Et maintenant on passe à la phrase suivante. Dans cette phrase
كي لا ديرنيير في هاد لا فراز الاخيره ديال انتيغون اللي جات في السياق ملي لو غارد قال لانتيغون الطريقه اللي غادا تموت بها انها غادا تدفن حيه. فهنا انتيغون بدات كتناشد وكتنادي على القبر ديالها وكتقول او طومبو، كتنادي عليه او لي نوبسيال، وكتشبهو بواحد الطريقه غير مباشره بهداك السرير ديال الزواج. ومن بعد كتقول او ما دومور سوتيرين، وكتعطينا بحال واحد التعريف ديال القبر اللي هو كتقول هنا دومور سوتيرين يعني المسكن تحت ارضي. ف هنا كنطلب منكم تركزوا معايا مزيان حيت عندي 4 فيغور دو ستيل، عندي 4 لي فيغور دو ستيل. فانا غادي نسطر على المؤشرات ديال كل وحده بواحد اللون وغنسميها بنفس اللون ديال المؤشر ديالها باش تتبعوا معايا مزيان. نبداو بلا figure de style اللي هي باينه وواضحه. Comme vous voyez dans la phrase on a واحد le mot disons واحد l'interjection اللي كتعاود في les trois lignes هي o o o. Donc عندنا une interjection qui se répète à la tête de chaque phrase وهذه bien sûr كتعرفوها هي l'anaphore. La figure de style الثانيه كتعلق بنفس المؤشر اللي هو لانترجيكسيون او. غير في الاول كانت او كتعاود في راس كل جمله فهنا قلنا انافور. اما الان خصكم تعرفوا ان هاد او اللي هي لانترجيكسيون كتعبر على المنادات والمناشده. فاحنا ملي كنعبروا على او ملي كنناديو او كنناشدوا شي حد او شي شيء فهنا كنستعملوا واحد الفيغور دو ستيل اللي كتسمى لابوستروف. عقلوا عليها مزيان، لابوستروف قليل ما كتحط ولكن كاينه بارمي لي فيغور دو ستيل. فهنا انتيغون كتناشد وكتنادي على القبر ديالها كتقول ليه يا قبري يا سرير زواجي يا قبري يا مسكني تحت ارضي مثلا. نترجم. اذا فهذه مناشده ومنادات. عقلوا مزيان ملي كتكون عندي مناشده ومنادات خصوصا باستعمال هاد لانترجيكسيون او فعرفوا راها اون ابوستروف. بالنسبه لا فيغور دو ستيل الثالثه لاحظوا معايا في السطر الثاني ملي كتقول انتيغون او لي نوبسيال فهنا انتيغون كتشبه لو طومبو القبر ديالها بلو لي نوبسيال بسرير الزواج. فهنا عندي تشبيه بدون استعمال أداة تشبيه فهذه c'est une métaphore. Passons maintenant à la dernière figure de style هي الفيغور دو ستيل الرابعة. شوفوا معايا السطر الثالث Oh ma demeure souterraine. Alors قلنا في بداية الشرح ديال هاد لا فراز أن أنتيغون بدلت لو مو طومبو par demeure souterraine. Donc هنا c'est quoi le tombeau? C'est la demeure souterraine. Donc c'est comme une définition. هنا أنتيغون عوضات لو مو طومبو بالتعريف ديالو اللي هو la demeure souterraine المسكن تحت أرضي. فلا figure de style qui consiste à faire ça c'est la périphrase comme vous savez. إذن أعزائي المتتبعين كيف ما كتلاحظوا في هاد لا فراز قلنا 4 figures de style. لا بروميير l'anaphore اللي اللون ديالها بالأحمر المؤشر ديالها هو ملي كتكون عندي الكلمه كتعاود في راس الجمله. فيغور دو ستيل الثانيه عندي لابوستروف اللون ديالها اخضر المؤشر ديالها هو لانترجيكسيون او اللي كتصلح المناشده والمنادات. فيغور دو ستيل الثالثه فهي لا ميتافور كما كتلاحظوا المؤشر ديالها باللون اورانج. والديرنيير فيغور دو ستيل هي الرابعه عندي لا بيريفراز المؤشر ديالها باللون الاصفر. كنتمنى اعزائي المتتبعين تكونوا استفدتوا من هاد لي فيغور دو ستيل اللي خدمت معكم اللي كيخصوا فقط l'œuvre la pièce théâtrale de Antigone. Et comme d'habitude, si vous avez des questions, posez-les au niveau des commentaires. إلا عندكم أي تساؤل تركوه في الكومنتير وأنا غادي نجاوب عليه إن شاء الله. إلا عجبكم الشرح ما تنساوش تضغطوا على لايك والسلام عليكم. أعزائي المتتبعين الحصة ديالنا انتهت. ما تنساوش تابوناو وتاكتيفيو الجرس باش يوصلكم اي درس جديد. Chers téléspectateurs, n'oubliez pas de vous abonner et d'activer la cloche pour recevoir les nouvelles leçons. Au revoir.